تسبیوں پڑھیو کہ انگورن جی لالچ تے سڈا کیا کو لائق عبادت تے سمجھی جھکیو کہ جنم دے دڑکن کا خطبہ چیا مو بچایو تو ماں تجھے نالو وٹھا تجھے تسبیح پڑھا تو کہ ہر ہر جھکا مجھے مقدر میں اہڑی ہوئی نوکری تجھے سجدے کرن جی مہلت ملی مجھے مقدر میں اہڑی ہوئی نوکری تجھے سجدے کرن جی مہلت ملی او جے توکھے جھکس پے تے مجھا بچا روز گوڈا وجی پیٹ میں تھے ستا پو بھوکا پچھی تو ماں حاضر آیا یا خدا یا خدا او خدا یا خدا ماں زمانے جو سنگریز راہوں رولس ماں زمانے جو سنگریز راہوں رولس سے حیاتی سجی ڈوڑ دو ہی رئیس مکہ منزل ہمیش کنارا کیا مجھے مادر جو کوئی سہارو نہ تھیو مجھے جیون میں ایڈو تھی نقصان ہوئے ماں زمانے جا زندان کاٹیو اچا پو مکھا پچھی تو ماں حاضر آیا یا خدا یا خدا او خدا یا خدا اے ہان اواں جے سامو اسن محبوب منائے تو بھا حاجی غلام نبی نظامانی پاڑ کچھ بیت بدھائی دو سائیں جن کے گزار شاید ٹائم تھوڑو مختصر فنکار لئی پرے کھا آئے لن جے کہ وقت پان لئی وٹھدا سی تے مزو کون تھو وڈی مہربانی کمو جو یا مدد موت تے ٹائم وٹھائی کون تھو سندے سورا لائک پر بیٹھا یا صرف लतीफ जो बटे बेत पढ़ो दा अखियो प्रेम तो जो कजल री कारियो बोला दिलई मोह में सर्वा सुहारियो सांगो कन न सिर जो खड़न सांगो कन न सिर जो हड़न मोह पारियो खणी जे खारियो तब सनी ते सूर लहे अखियो प्रेम तो जो कटारे जी कार थोड़े खण म सुपरी चाक विझन जे चार साजन सौ निहार त वजन सूर संजो करे दाउती लतीफ चे सच रखड़न साण ए आधे से न वणाण जे तालुक छड्या उ तकिया तक मौजूद।